سلام أملاخ نعكم يغون اسكامين كبرنا أملاخ يغون من اللي تحفتنا ما أخلنا رئال لكم قعب سلامة أخي قالوا دما قويتا إبارة كبرنا قويتا يسوس كريستوس هاليلويا هي واي قواسال لنا آمين قسنتك زي أبيهرن عبونتنا زي أبيهرن كردا أكا خلو كتزمرونا يتخلنا يسوس كريستوس قويتا لومي إما حاونا تقسنتنا يجزي أبير أتعبونتنا يجزي أبير حلفا مانم كالوت معلتات أزيو سلستردو كم تيب قال يجزي أبير سي تدبنا يجزي أبير مسورة ده دوي لهم كزموري كالونيل فقر يجزي أبير قسنت يجزي أبير عبونت يجزي أبير كردا أكا خلو مريم انتهى جيرا بمزمور أيقونة تنجليز أتو فقر قويتا بمنتهى جليز أتو نحر دايلكمني كم وحيز زار نبعتا جيرا فقر أملاخ كردا أكا خلو نبعت رحي مقلتيو مخنياتو أبزع عالم زي أزلو قانقا كقلت أيكالني يسوس كريستوس قويداي أملاخ يكسرني وإلو نحرستو إلكم تتأفينا قنا أملاخ كسيرو اللو إلو سلازن حنا أين تأفئ يسوس كريستوس قويداي نحنا أنت أين قوانينا أين تأفئنينا زتفلي قسنت سلازلوه زتفلي أبات النت كأسلازلوه نفس وقفنا دحر بايتانا ترينا يو زي قبعنا سفرا زرخبنا سباتنا جن حدا قانقال لنا نفس وقفنا أب إجري يسوس زوحز نبعت ززاري نبعت فقري ززاري نبعت مسقانا يسوس كريستوس قويتايو فقرو هايلك عنيو لعلى أموريو لعلى مستوى عليو ጭራስ ይጠፋናስ ጸጋክሲ ምህረቱ አይተወደንሞ ጭራስ ይጠፋናስ ጸጋክሲ አብሄሪው አብሄሪ ባረኽ ስቂሊ ኮነን ከነብዕ ጸኒሁ ጎበዝ ሰብአዩ ዝጸኒሁኮ ፍቅሪ አምላክን አኽለካኒ መንነትካ ምስተረዳእካ بهر تفولتي خات دخام كاكو تفولتي خات سنفنا كاكو تفولتي خات العلن تحتنا هيوت كاكو قناخي زحيا واي قواساسي نق وكاي زيب لك خافت مسمر كي توتص حيزك هلو خبرنا أملاخ يخون حيا واي قواسا اندي زلن نسكبل بربا ديناموت اكوا ها انت وسدن دي زبل انت خدكو سخا سايخام كيت كاكوا خان السخابة ربا دنموت اي وسدك كان كون السبو قنسو ابوخ امسا خلو انتا خقبر كالعلاكا انتا خقبر كحاتوكا انتا خقبر نابوتا خملسكا ولدا يلو فغرخ خريئكا املاخ مسقن كبر يسوس كريستوس يكون اي قدفنا ناتم بروخات كنداي معالتم ما بيتك زي ابير كنقدف زي مرصنا كنداي معالتم ما زبانا خنهب بزح نغزي بزح ነገር አለው ግን አለፍ ተረባረባ ደነሞት ንስኻ ምሳይ ኻሞ ክፉ ይፈራይነ ያው አይጓሳለና ሳሉይና ደውይልና ዘለና ክንደይ ገልጠምጠም ዘይበልናቱም ብሮኻት ሓዋተይ ክንደይ ህይወትና በብዙሕ ነገር እንደ ሓሊፋ بوزح دخام بوزح محلال دحر دقيم زبلنا له بوزح جزي الله كنك زي أبير نتسفانا حديثو نتي استقبت تسفانا عندنا تسفا زريق زي أبير نتزموت عصمتنا هي وتالبيسو زي أبير دوا بيلنا زي أبير تخيلنا زي أبير سمو يخبر مدهاني عالم انت خمس بلا قواس هيزلنا انت خمس بلا أبو يزلنا
أبير بارخ أين يا أبويسك ولدو مسحرقوه أردقيم ولدي يكون كان إلوسي حما بحرياتهم رئيو تشاو زبلو قدميخا قبرن دي يكون كان تبل قدميخا سطح حبلن دي يكون كان تبل ولادس لزخونك ولادس لزخونك بديلهم كتقطعهم كلها خمان مسؤميخا تبكي مسؤميخا تلقس مسؤميخا تحزن تايس لزخونك ولادي لزخونك يا أبي يرجن كم زيف لك شو نسخة كفوق نسخة نولدك أتطبق ما بكفلتك تناي سماي أبو خادع لك شو كندي زي عجسك زي أبير كندي زي ترك زي أبير أين يولدي ولد رشح ما تسي بقى يعني خلها رشح خلها باقي ركات فأدبل الله خم زبل ولادي كمان قبر دينا برخات تأخذ قبر قالوا السبات كفهم فنخا خلوه رسيح خايلوم تاني خايلوم تبلاشي خايلوم كرحق خلوه ولادي خاقن سرس حد كايز حافك يا أبير ولادينا ينبر معبينا يكونن ولادينا يكزيابير أبونا يكزيابير تحيا واي واسخا خمزيلو اتبع العصبي تخل أحمد تخل حد يقواني زخيديلو أنا جنا حياواي وسائلو أنت عايز قبريلو هوتي بجابا جيعي زحل فايلو عاقي تخلا رخيب كله مالت يسوس أقدمو تبلعيلو رداءكم دلو قدمون عيب لا عزبل يسوس قدمون عير كب نسخت تهونك يسوس كتفع اللو نسخت بلع تهونك يسوس كبلع اللو كم زبل قاسا يدلو زغو سنة زخر رداءك خلهم بار مزمور كان باحتي زخون مزمور كا بنوحتي زكل أيملسون قالت مسكاناي حيدتيو مستيناتكا نعلبي فتي زنكادو ملالتي كوين زغريبو ملاش فغري كم تعوم شيتو مقدس كايتو مقدس كايتو مقدس كايتو مقدس كايتو زفان كايتو زفان كايتو زفان كايتو زفان كايتو كبرن أملاق يخون نحن بقالاتنا خنقلت نخلنا اكزيابير وعلت يلن على أمره اسم اكزيابير يبارخ اكزيابير نمسكنا كالونا سلت أنحنا نملخ اكزي تمسكن اكزيابير سلزم مزمران حواتنا خبرن بكالونا مملسك اكزيابير أبا إذن يتأقى مزمور أبو معزز اسكنا يتأقى مزمور أبي وطو معزز بلو بلبخم بمنتاي نازمركم يسبل بتصقع نازمركم نايصقع مزمور ايطفع نايصقع مزمور شي ايطفع حق زي مص قبر زي مص صراح هو قبركو زي بلو نايصقع مزمور نغزيابير زعبي نغزيابير زغنن نغزيابير زدنخ بغزيابير زمكح مزمور از ነገር زي يبزحلنا بشم يسوع كريستوس بتصقى مزمار يبزحلنا بشم يسوع كريستوس بتصقى مملاخ يبزحلنا بشم يسوع كريستوس بلبكم بتصقى ناملاخ ان زمركم سنتا يملاكم يلو قال كريستوس بكل طبب ملي يحضركم يلو منفس يملاكم يلنا له እግዚአብሔር አቦ بشم يسوع بتصقى زمن مليس كختباركم نصلي እግዚአብሔር አቦ حجون زناي قال غزي ختبارخلنا نصللونا تزاربنا እግዚአብሔር معدنا እግዚአብሔር مخرنا እግዚአብሔር بشم يسوع غزينا كله نسخ بارخ آمين እግዚአብሔር ይባረክ I hope كندي غزي يلن እኮ ይፈልጥን ግን ዝካለኔ ተንዘለዋን غزي ተቀመለኔ يبرنا أملاخ يكون 50 دقيقة بالله وحراي بتني أب غزي استخبر غويتاي بارخ يسوع غويتاي
ሕራይ ተኸታታሊ እንወስዶ ዘለና እንመሃሮ ዘለና ትምህርቲ ጽዋዓት ኢና ዝብል ኣምላኽ መስገን ኣሜን ደብሩኻት መን ፀውዒና እግዚአብሔር ፀውዒና እዩ ፃውዒት ቀሪብልና እዩ ዕድመለና ኣምላኽ መስገን ከይተዓደመ ዝመፀስ ከይፀገበ ወፀ ኢሎም ዕድማት ኢና ጎይታ ይባረኽ ሃሌሉያ ክብርን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይኹን ስለዚ ብዙሕ ካብዚ ክንትንትን ቀኒና ኣለና ሎሚ አይ ሆፕ መበል ክንደዩ እንድዒ ክስታይ ገበርክዎን ግን ሎሚ መቐፀልታናቱ ክንርኢና ኣምላኽ መስገን ሎሚ ድማ ሓደ ኣርስቲ ሒዝና ድማ ናብ ሰላም ፀውዒና ኣለና ዝብል ክንርኢና ኣምላኽ ይባረኽ ክብርን ኢየሱስ ክርስቶስ ይኹን ናምንታይ ተፀውዒና ናብ ሰላም ተፀውዒና ኣለና ኣምላኽ መስገን እግዚአብሔር ንሰላም ፀውዒና ኣሎ ኣምላኽ ይባረኽ እቲ ልዑል ጎይታ ንሰላም ፀውዒና ኣሎ ኣምላኽ መስገን ናይ ሰማይ ፅዋዕ ኣሎ ኣምላኽ ይባረኽ ኣብቲ ናይ ሰማያዊ ፅዋዓ ግደ ዘለኩም ቅዱሳን እንዲልና ዘሎ ሰማያዊ ፅዋዕ እዚ ፅዋዕ እዚ ናይ ሰማይ ፅዋዕ እዩ ግን እግዚአብሔር ክፅዋዕና ከሎ ናብ ሰላም ፀውዒና ኣሎ እግዚአብሔር ይባረኽ ሰላም ኣምላኽ መስገን ሻሎም እብልዎ ድማ በትና ዕብራይስጥ ኣምላኽ መስገን እንታይ ኢለኩም ሻሎም እግዚአብሔር ይኽበር ኣምላኽ ስና ምንታይ ፀውዒና ናብ ሻሎም ፀውዒና ኣምላኽ መስገን ናብ ልሙዕ ሸኻ የውዕለኒ ናብ ዝዓርፈሉ ማይ ድማ ይመርሐኒ ኢሎም ክዝምሩ ፀኒሖም ኣምላኽ ይባረኽ ዘመራይ ዳዊት ድማ ከምኡ ኢሉ ኣምላኽ መስገን እግዚአብሔር ናምንታይ ፀውዒና ናብ ሰላም ፀውዒና ኣሎ መበገሲ ጥቕስና ቆሎሴ 3:15 ይኸውን ቆሎሴ 3:15 እዚ ተምፂኻለይ ብሩኽ ሃሌሉያ ናምንታይ ተፀውዒና ኣለና ናብ ሰላም ናብ ሻሎም እግዚአብሔር ይባረኽ ሰላም ክርስቶስ ከዓ ኣብ ልብኹም ይግዛእ ነዚ ብሓደ ስጋ ተፀዊዕኹም ኢኹም እሞ መዋሰውቲ ሁኑ ኢሉ እግዚአብሔር ይባረኽ ሰላም ክርስቶስ ከዓ ንልብኹም እንታይ ይግበር ይግዛእ ነዚ እንታይ ጌርኩም ኢኹም ብሓደ ስጋ ተፀዊዕኹም ኢኹም ነዚ ሰላም እዚ ሰላም ክርስቶስ ኣብ ልብና እንታይ ክገብር ክገዝእ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሰላም ክርስቶስ ኣብ ልብኹም እንታይ ይግበር ኢልዎ ይግዛእ እቲ ይግዛእ ኢልዎ ዘሎ እንታይ ዝብሎ መሲልኩም ናይ ግሪክ ቃል ይዳኒ ኣልቢትሮ ንብሎ እንዲና እዚ ናይ ኣብ ፀወታ ኩዕሶ እግሪ ዝዳኒ ልክዕ ከምኡ ኣልቢትሮ ይኹን ሰላም ኢልዎ ንሱ ዳኛ ይኹን ንሱ ኣብ ልብኹም ዳኛ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣሜን ደብሩኻት ኣልቢትሮ ማለት ሕረ ኣልቢትሮ ብጥልያን ይመስለኒ ድማ ረኻ በዚ ናይ ሰዓዲ ስለዚ ኣየና ኢሉ ሰላም ክርስቶስ ኣብ ልብኹም እንታይ ይግበር ይዳኒ ይምራሕ ይግዛእ ኩሉ ነገርና ብምንታይ ክኸውን በዚ ሰላም ክርስቶስ ዝተዳነየ ክኸውን በዚ ሰላም ክርስቶስ ዝተማሓደረ ክኸውን when you feel something ሓደ ነገር ክትገብር ከለኻ ኣብ ልብኻ ሰላም ክርስቶስ እንታይ ኢሉ ይኹም ኣለኹም ሰላም ተሰሚዕኒ ስምዒት ናይ ስደይ ኮነ ኣብ ልብኻ ኣብቲ ውሽጥኻ ገለ ነገር ክትሓስብ ከለኻ ገለ ነገር ክትውስን ከለኻ ውሽጥኻ ሰላም ክርስቶስ እንታይ ኢሉ ሰላም ክርስቶስ ኣብ ልብኹም እንታይ ይግበር ኢሉ ብዙሕ ግዜ እኮ ስምዒትና ኮይና ንምራሕ ኖ መንዳ ይምራሕ ኢሉ ሰላም ክርስቶስ ኣበይ ኣብ ኣእምሮኹም ኣይኮነን ኣበይዳ ኣብ ልብኹም ከመይ ትብለና ደላ ኣብ ልብኹም ይግዛእ ናይ መን ሰላም ናይ ክርስቶስ ሰላም እቲ ናይ ክርስቶስ ሰላም ከመይ ዝበለ ሰላም እዩ እቲ ኣነ ዝበኩም ሰላም ከምቲ ዓለም እትቦ ሰላም ኣይኮነን ምክንያቱ ልባሽ ዓለም ኣብ ኣእምሮኣ ሰላም ትረክብ ትኽእል ትኸውን እያ ምክንያቱ ንሓደ እከይ ንዝገበራ ልክ ዓፀፎ ክትመልስ ኮላ ኣሰይዳ ብሻ ደስ ትብላ ሽዑ ተኻሓይሰ ትብል መን እያ እቲ ዓለም እቲ ናይ ክርስቶስ ሰላም ግን ከምኡ ይኮነ ተረዲእኩም ንብሩኻት በቲ ናይ ክርስቶስ ሰላም ህይወትና ክትቅለስ ኣለዋ በቲ ናይ ምቅላስ ማለት ተረዲኣትኩም ኣላ ድያ እቶም ደቂ ሓረስቶት ኢና ንፈልጣ ቀላሲ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ ሰላም ክርስቶስ ልብና ክገዝእ ከሎ ልብና ክመርሕ ከሎ ንልብና ክዝውሮ ከሎ ነገራት ኩሉ ከም ፍቃድ ኣምላኽ ይዝኸውን ምክንያቱ እቲ ሰላም ክርስቶስን ፍቃድ ኣምላኽን
حقن كبدنا يكونن فقط أملاخ أبزي بلو السلام كريستوس يلا داس واي حجي بسلام كريستوس يناخن مرح زلن صبق أي تسمعنن دس أي بلنن أتوشت أيسي أي عرفن كبال كله انتهي مالتيو وشت أيسي أبوشت أسي عرفتي يسمعني أي نبرن كبلو خلو تبني أملاخ سبات انتهي مالتيو أتسلام سي انتهي قبرالو مالتيو يدان اللو نو بلا جرين لايت كوكا خلق أتسلام كأ وشت أي فتصم سلام تسمعنا اللبس نقرسي أتسلام كريستوسي أبوشت أي سنتهي قبر زلو جرين لايت يولي زلو نزب حدث كان تاجركم الله ميلو تتصوعكم الله زي أبير يبارك نفس وقفنا بسلام كريستوس لبنا خدانه إذا تصوع عزي كابك زي أبير رخيبنا لنا سلام كريستوس أمنتاينا أبلبنا ذا سلام زي أب عالم أين برتن سلام انتهى زي نبرت ترايلكمني እግዚአብሔር መጀመሪያ ንሰብ ክፈጥሮ خلو እግዚአብሔር መጀመሪያ ንሰብ ክፈጥሮ خلو አምንታይ ፈጢርዎ መሲልኩም አብ ሻሎም ይፈጢርዎ ዘፍጥረት 1:31 እንታይ ዝብል እግዚአብሔር ዝገበሮ ኩሉ ረአየሞ እንታይ ኮነ ጽቡቅ ኮነ ኢሉ ኤቭሪቲንግ ኩሉ ጽቡቅ ነይሩ ፒስ ነይሩ አምላኽ መስገን ሻሎም ነይሩ ሻሎም ነይሩ دهريو جن تايخون كلن ريو أدم دهر تاريخ ما مس كل فترة تساني نبرنير مس جزي أبيهر شالوم دمت جزي أبيهر أب إدن جنة ملالس نيرو فتسم سلام نيرو أدم مس بيتو حيوان انتاي نيرو سلام نيرو سلام سجا أخاب سجا عتمة يلسي سلام نيرو مستفترة أملاك خمينيرو سلام نيرو سلام زسفونو هوت نيرو أبي أب إدن جنة فتصوم نجزي أبير شالوم نيرو الله مسكن از السلام زجن بمغنيات حتيات فتصوم فريسو السلام تاكوينو فريسو أدم حتيات مسجبره مجمريا تهجبر جميلو كفره جميلو أكيدو فريو فري كم تايزمت كاب السلام مساني بس እግዚአብሔር يرزنا السلام سلز فرسه فري جز جميلو أبدك سبات أبلب سبات فري كنجس جميلو سلازي السب كاب أملاك كهدم جميرو سب بدمت أملاك كرعد جميرو أتي نمتصنو نعوز نبره دمت أملاك حجقنا كفرحو جميرو دمت قاب جنة من السماء فريحي انتاي كأخون كيلو تحابا كيلو كحبا جميرو خابك زي أبير قص أملاك كرعدون كنا وطن جميرو سلام انتاي بس أملاك صلئي سلسته فترة رومي حموشته فقد شومنته تايز بلنا أملاخ سيتا كلنا يزبل صلعتو خلنا أنت كم زجبرنا كم زفكرنا بار صلئي تفتيرو أزت صلئي بمسرت إساس حمسان تجعتن فقد خلت ترينا يو أتعمون قوين كوينو قد سايز حبالكم زلص حتياتكم دا يكونن يلو حتياتن باركم قد دا كوينو مس أملاخ فلالين سلازي السب مس أملاخ تفلاليو سب مس أملاخ تتاليو صلي خوينو بارحجي سب كابك زي أبير برعدي بفرحي زهاد مولو خوينو نحر تاريخ موكو زي أبير أب كرنسينا مستقل تسوكو بمولو تزوتا خويني رعيدو دحر داقيم أكزي أبير كم زجيرو نعنا أي زاربنا بأخا جيرو طرح زاربنا مسيلهم بقى نو رعيدهم بكزي أبير فرحهم بكزي أبير حتى زود الهوات نجزي أبير نجر كله قرأ رئيس جمر أنا تو
ጽልኢ ስለስተፈጥረ እንደገና እቲ ምስ ኣምላኽ ዝነበረ ጽልኢ ጥራሕ ኣይኮነን ፈሪሱ ምስ ሰብ ዝነበሮ ጽልኢ እውን ሰላም ባሶሪ እቲ ምስ ኣምላኽ ዝነበረ ሰላም ጥራሕ ዘይኮነ እቲ ምስ ሰብ ኣብ ንሓድሕዱ ምስ ሰብ ዝነበረ ሰላም እውን እንታይ ኮይኑ ፈሪሱ ንመጀመርያ ግዜ ድሕሪ ውድቀት ኣዳም ንሄዋን ተኽገብራ ጀሚሩ ክኸሳ ጀሚሩ እዚኣ ታንስኻ ዝሃብካኒ ንሳ ውዲቓትን ክብል ጀሚሩ ሰላም ተሳኢን እምበር ጽልኢ መፂኡ ኣብ መንጎ ሰባት መጀመርያ ዝተባእሱ መነመን እዮም ኣዳምን ሄዋንን ተባኢሶም ኣብ ቅድሚ ኣምላኽ ኣዳም ሲን ሄዋን ኣብ ቅድሚ መን ከሲስዋ ኣብ ቅድሚ ኣምላኽ ከሲስዋ ንኣምላኽ ከሲስዎ እዩ ታስኻ ዝሃብካኒ ኢሉ ንሄዋን ከዓ ከሲስዋ እቲ ምስ ሰብ ዝነበረ ሰላም ጠፊኡ መጀመርያ ምስ ሄዋን ተጀሚሩ ኣሎ እንደገና ኸ ኣቤልን ቃየልን ከዓ ብዳርባ እምኒ ከዓ ሰላም ተሳኢኑ ምድሪ ምክንያቱ ሓጢኣት ነዛ ናይ ኣምላኽ ሰላም እንታይ ስለ ዝገበራ ስለ ዘጥፍኣ ሻሎም ጠፊኣ ሻሎም እንታይ ኮይና ጠፊኣ እንደገና ሰብ ኣብ ንሓድሕዱ ጥራሕ ዘይኮነ ምስ ፍጥረት እውን ዝነበረና ሰላም ከዓ እንታይ ኮይኑ ተበላሽዩ ብዘሎ ፍጥረት እንታይ ኮይኑ በሰንኪኻ ምድሪ እንታይ ትኾን ኢልዋ ርግምቲ ትኾን ኢሉ ስለዚ እሾኹን ተኸርባን ተብቁል ኮይናታ ምድሪ ንባዕላ ፍጥረት ብዛዕ ኩሉ እውን ምሳና እንታይ ክገብር ጀሚር ኢልዎ እቲ ፍጥረት ኢልዎ ኣብ ሮሜ ሻምናይ ምዕራፍ ተዳሪእኹሞ ፍቅዲ 22 እቲ ፍጥረት እውን ብምሉኡ ምሳና ኮይኑ እንታይ ኮይኑ ኣሎ ኢልዎ የስቆርቁር ኣሎ ኢልዎ ሰላም የለን ኣብ መንጎ ፍጥረት እውን ተመን ቀሪብካዮ ሰላም ኣይበቃን እዩ የለን ነኽሰካ እዚ ሰላም እዚ መዓሲ ክመፅእ ኢልዎ ኣሎ ኣብቲ ናይ 1000 ዓመት መንግስቲ ግን ክዛረብ ከሎ እንታይ ክገብር ኢሉ ቆልዓሲ ምስ ተመን ክፃወት ኢልዎ እታ ዕየት ከምስመን ምስ ኣንበሳ ፍጥረት ግን ሕጂ ንሓድሕዱ ክሪግ ኣብ ኩናት ኣሎ ውግእ ኣሎ እቲ ምግላፅ ክብሪ ደቂ ኣምላኽ ዝሓርነት ምግላፅ ክብሪ ደቂ ኣምላኽ ፍጥረት ብምሉእ ይፅበዮ ኣሎ ከምኡ ዝብለና ሮሜ ሻምናይ ምዕራፍ ፍቅዲ 21 ጀሚርኩም ኣንብቡ ፍጥረት ብምሉኡ ነዚ ሓርነት ክብሪ ምግላፅ ደቂ ኣምላኽሲ ሓረር ይብሎ ኣሎ ኢሉ ምሳና ኮይኑ ከቢዱ ወይ ስቆርቁር ኣሎ እኮ እዩ ዝብሎ እዚ ክሮዚ ኣብዚ ናይ ደርጊ ዝነበረሉ ኩናት ኣብ ሰሜናዊ ባሕሪ ዝነበራ ብምሉአን እንስሳ ዘገዳም ጠፍየን ብምባታት እንዲበትንበትን ዝወድቀን ነሰን ንባዕለን እኳ ናብ ሽግራት እየን ሰላም ምስ ኮነ ግን እንታይ ኮና ሰላም ምስ ኮነ እንስሳ ሰዓት ዘገዳም ትርኢ ዝተፈላለዩ ዓይነት ኣትክልቲ ትርኢ ካበይ ዝመፅእ እንድሕር ኢልና ውግእን ወረውግእን ሳዕብየን ናይ ሓጢኣት ዝኾነ ፍረ ናይ ሓጢኣት ዝኾነ ውግእን ወረውግእን ንኩሉ ፍጥረት እዩ ዘናውፅ ማለት እቲ ፅልኢ ኣብ ኩሉ ፍጥረት ኮይኑ እምበር ነዚ ኩሉ እንታይ ክገብር ነይርዎ እምበር ሕጂ ነዚ ኩሉ ናይ ሰላም ምስኣን እግዚኣብሔር ገለ መፍትሒ ክገብር ነይርዎ ነዚ ነገር እዚ ንክፈትሕካ መጀመርያ ኣበይ ጀሚርዎ እግዚኣብሔር ሰብ መጀመርያ ናብ ፅልኢ ዝወደቐላ መዓልቲ እግዚኣብሔር ምስ ሰብ መፍትሒ ኣውጁ ዘፍጥረት 3 ፍቅዲ 15 እንታይ ክብል ከሎ ኢና ንሪኦ እግዚኣብሔር ሓደ ተስፋ ሂቡሱ እንታይ ዝብል ተስፋ ኣብ መንጎኻን ኣብ መንጎ ዘርአይ እዛ ሰበይቲ እዚኣ ሪኢኹም ኣለኹም ኣብ መንጎኻን ኣብ መንጎ እዛ ሰበይትን ኣብ መንጎ ዘርእኻን ኣብ መንጎ ዘርአን ከዓ ፅልኢ እተክል ኣለኹ ንሱ ርእስኻ ክጭፍልቕ እዩ ንስኻ ድማ ሸኾናኡ ክትነክስ ኢኻ እዚ ብዛዕባ እቲ መሲሕ ዝተዋሃበ ተስፋ እዩ ኣምላኽ ይባረኽ ነዚ ሰላም ነዚ ዝጠፍአ ሰላም ሪስቶር ክገብር ዝኽእል ክሕድስ ዝኽእል ንሱ መን ጥራሕ እዩ እቲ መስፍን ሰላም ተባሂሉ ዘሎ ኢሳያስ 9:6 እቲ መስፍን ሰላም ተባሂሉ ዘሎ ኢየሱስ ክርስቶስ ንሱ ብተስፋ ተነጊርዎ እግዚኣብሔር ይባረኽ ቆፅሊ በለስ ዘይኮነ ሰላምኩም ዝመልስ ሕጂ መን ደኣ እቲ መሲሕ ክርስቶስ ኢየሱስ ንሱ ንሱኻ ከመይ ጌሩ ዝመልሶ ርእሲ ተመን እንታይ ብምግባር ብምጭፍላቅ
كبرن أملاخ يخون كتشفلقو خلقن نسخة تاعت قبري خايلو شخونو كتنخسي خايلو قليل أيكونن أترسم متشفلاقسي بترى نجر أي متسنيو واقع زخفليو انتي كخوني لو الشخونة كتنخسو خايلو ساس حمسان سلستن نخيدمو ساس حمسان سلستن كان فقد سلستة تدارينا يو أزي نايتسفا زري تزرع أبراهام تزرع داويت زغنة كريستوس نسو رأس تتمن كتشفلق كله تاي كم زقت أمي زنقرنا نعوقن بسب دربينيو بعال سقاي بحمام لدي كمتي أبكر مقت زقول ببلو سب التوارديو نحنا ونقلقوا أيقوا ترنايون سلامنتا يخوم خوين زلو رأسنا متشفلا زخونة زلو نقريو نقتل بحق نسو نحمامنا ترو نسقاينا خا أم نفسو تعانو نحنا قنا كم التوقعن بكزيابير كم التقصفن كم التواردن غيرنا أقوات الرايو نسو نمنتاينا ترو نحمامنا نسقاينا أم نفسو انتاي قبرو تعانو نحنا قنا انتاي غيرنا يزبل كم انتاي أقوات الرايو كم التوقعن بكزيابير كم التقصفن أشي نسو قنا رايو بسري قبلنا قوسله تاي كوينو انتاي كنسا قصوله زلو قبانو ديو على قبلنا مخنيات مقصالو اتتمن كنخصو عدل زرخبه انتاي سلازخونة ترحيو قبلنا يو سري قبلنا قوسله بسرع عبسانا دما تخت كتا نحنا حزوازيا اسمرو الله تمتحف قدسكم افتحشكم وزلكم بايبل انت اقبروا مسيلكم اسمروا له زيها تمتعنا زله فقد حموش تريوا لكم نحنا سلام انتي خنركب دايما انت خنركب سلام انت خنركب مقطعتي نابقو ورده نحنا ون بسمبراتو نحنا السلام انت خنركب مقطعتي نابو ورده سلام زي واقع تغفيلوي انا نسخاتكم من السلام ما انت خنركب مقطعتي نامن وريدو حب يسوس كريستوس عم مسقل قرانيو تقطيتو كريستوس كبيد مكرا كبيد سقاي يسوس كريستوس بعلو ولا نتسقاين مكران كقمتو كله مغنياتون السو أملاخيو نسو كل زفلتيو كم تخلو خالنتون كم تخلو فلتتون نتمكرا نتسوى عبلعليو تدالي زلو بكرمي تدالي زلو نعو خستعو لخل كريستوس أبقيت سماني كبيد تعرموت حزوه كبيد زخونة تعرموت راحتو كم نت بدم كسع زنت مقات كوين ويكونن حرور سلازنا برا يكونن كن أغوني نيرو صعرموت نيرو كبيد نيرو تمكرا كبيد نيرو تواغا نبني زخب دو زلون عين حاتكم يكونن كبيد كريستوس ايموشنال يكونن كوين كريستوس زكال تخويني له إذا توحسيها انتي تقبري له كباي تلف له قني لشوخة قد كان بالفقادي يقول كريو خلا كريستوس كبيد نيرون بار مزمور المسيح النفلو مزمور داويت اسران حدا اي ثينك سوي اسران كلتن او رأيوه مزمور اسران كلتن موقفة اللي او حدا جميرنا خنرئين أملاخي نمنتي حدا كاني ولا قل يسوس كريستوس كويتا أم ببلي برو أملاخي رأيوه ناي مسيح مزموري بتنبيت استنقريزي نزا سلام زيا كمتس تعينت واقع خمس خفل رأيوه لا سلام واقع تخفيل واي
አንብበለ ይብሎ ኣምላኸይ ስለምንታይ ሓደካኒ ካብ ምርደይን ካብ ቃላት ኣውያተይን ርሑቕ ኢኻ ወኣምላኸይ ብመዓልቲ ጠርዕ ንስኻ ግና ኣይትመልስን ብለይቲ እውን ትም ኣይብልን እታ ብማህሌት እስራኤል እትነብር ንስኻ ቅዱስ ኢኻ ኣቦታትና ባኻ ተወኪሎም እዮም እሞ ተወኪሎም ንስኻ እውን ኣናገፍካዮም ኣባኻ ኣወይ እሞ ደሓኑ ኣባኻ ተወከሉ እሞ ኣይሓፈሩን ኣነ ግና ሓሰኻን መላገጽ ሰብን ብህዝቢ ተናዓቀን እምበር ሰብሲ ኣይኮንኩን ዝርኢኒ ዘበሉ የባጭውለይ ኣብ እግዚአብሔር ይተዓቆብ እስኪየና ግፎ ብሂግወይ እሞ ንሱ የድሕነ ኢሎም ርእሶም እናነቕነቑ ከናፈሮም ይርምጥጡለይ ኣለዉ ግናኸ ካብ ማህፀን ወላዲ ዘውፃእካኒ ኣብ ኣጥባቱነይ ብርግኣት ዘዕረፍካኒ ንስኻ ኢኻ ካብ ማህፀን ወላዲት ኣባኻ ወደቅኩ ካብ ከርሱነይ ጀሚርካ ንስኻ ኣምላኸይ ኢኻ ጭንቂ ቀሪቡሎ ዝሕግዘኒ እውን የልቦን እሞ ካባይ ኣይትርሓቕ ብዙሓት ኣረዊሕ ከቢቦምኒ ብርቱዓት ኣረዊሕ ባሳን ኣማእኪሎምኒ ከምቲ ዝዝረፍን ዝጓዝምን አንበሳ ጎረሮኦም ይኸፍቱለይ ኣለዉ ኣነ ከማይ ፈሰስኩ ብዘሎ ዓጽምተይ ተፈላልዩ ልበይ ከም ስምዒ ኾነ ኣብ ማእከል ኣምዑተይ ከዓ መኸኸ ያ ምስክዜና ድሓን እዛ ምዕራፍ እዚኣ ብምልእታ አንብብዋ ኣብ መስቀል ኢየሱስ ክርስቶስ ኣምላኸይ ንምንታይ ሓደካኒ ክብል ከሎ ኣምላኽ ስለ ዝተፈለየ ይኮነን ከምኡ ዝብል ዘሎ እንታይ ደኣ ንምንታይ እዚ መከራ እዚ ይሕለፍ እንታይ ጌርካኒ ሓዲካኒ ህሌት እዩ በዚ ነገር እዚ ክሓልፍ እግዚኣብሔር ከዓ ብመከራ ክሕምሽሾ እንታይ ገበረ እዩ ዝብለና ፈተወ ከቢድ ዝኾነ ዋጋ ይተኸፊሉ ቆለሴ 1:10 እሞ ነንብቦ ቆለሴ 1:10 እዚ ሰላም እዚ ዋጋ መስቀሉ ገይርዎ ኣምላኽ መስቀል ቆለሴ 1:10 ብኡ ብደም መስቀሉ ገይሩ ሰላም ምስ ገበረ ከዓ ነታ ኣብ ምድሪ ዘሎን ኣብ ሰማያት ዘሎን ዘበለ ኩሉ ንርእሱ ተዓሪቕዎ እዩ ብኡ ብምንታይ بدم مسكولو فقد 19 مو استاغبره بزلو ملأت ابو حدر ابو سميرو علمو بو بدم مسكولو غيرو سلام مسغبره خا نتي ام مدر زلون اب سمايات زلون زبله كله نرسو تعريقوي كريستوس سغا لبيسو بفلاي اقولسي خلت 15 تاريخ مو وي كاب 10 تجميرنا ترينايو سوري انتاي زبل إنه لومي أب عد داويت مدحني توليد لكم الله نسخة كريستوس قويتاي نخلو إزب زخون أب حقوس يبسركم اللهم من تاي تكبري له أي تفرو فقد 10 حموشة ترينا شو تاي زبلنا كبري نأملاخ أب أريم سلام ويك أسمروتخا مسمن سلامو خا مستم سمرت أملاخ زلوهم أم مدري يخوني ريكم اللهم أتم ولادوسي نمنتاي كم زمت كريستوس يزنغرنا دلو سلام حجي كريستوس متيو أملاخ بارك نتا زطفت سلام كملسيو يسوع كريستوس متيو نزا سلام زي اغن كملسا خول يسوع كريستوس انتاي غيرو بو بدم مسقلو غيرو سلام مسغبره امبار دم يسوع كريستوس يفسيسو انتاي من تخغبر سلام انتي كغبر بزي زفسس دمو غيروخا نعين نعخاتكمن انتاي غيروناي انتاي زبلاب زمسيلكم سلام مسغبرخا نتامدر زلون اب سمايات زلون زبلو كله نرسو تعريقوي انتاي غيرو امدر نزلو يكون اب سمايات نزلو كله نرسو تاغيرو تعريقو املاخي نسو بار بدم مسقلو غيرو مسمن عرق غيرو مسمن مس املاخ تاريخنا كلاي كورنثوس 5:18 رأيه هو حتر قبلت سبكتي كلاي كورنثوس 5:18 دهنا اخلو على خستخ جبر املاخ نرسو مس عالم كعرقا خلوسي اب كريستوس نبرمو بدلهم ها اي حازلو من املاخ نرسو مسمن كعرقا خلو مسمن كعرقا خلو قدسان حواتي
مس عالم كعرقا خلوسي أملاخ نرأسو إله مس عالم كعرقا خلو انتي جبرا أما نيرو أب كريستوس نبر أيوة زلوا ملأت ملكوت حدير ويز لنا زلوا بار انتي مالت أملاخ نرأسو مس عالم كعرقا خلوسي أب كريستوس نيري أب كريستوس نيري قريب ودي نيرو أكون انتي مبار كريستوس يسوس فتم سب فتم أملاخ كريستوس يسوس فتم سبيو كريستوس يسوس فتم أملاخي أين ننصلو أين دبالقو فتم سب فتم أملاخي أمين دبرخات أمين دبرخات أين ننصلو أين مغلو أين دبالقو أين حواوسو نسون تايو نزل عالم فتم أملاخ فتم سب حدا أكال كوينو ينبر كبرنا أملاخ يخون سلازي أملاخ مبار أم مسكال أما النبر يزبلنا أب كريستوس نيري سلازي نرسو تاي كوينو تعريقنا سلازي تاي نقبر لنا إلى قدس هواريا باولوس بس أملاخ تعرقنا بالله تاي نقبر لنا نلمنا لنا زلمن زلمني أملاخ دي سب سبي يجينا أملاخ أملاخ تعريق كيف متعرق ماي سلام وانجيل ماي سلام ملختي حزنا تاي نقبر لنا مالتي هو تعرق እግዚአብሔር ይባረክ ክብርና አምላክ ይሁን ሕጂ ምስ አምላክ በደም መስቀሉ ታሪክና ኢና እታ መስቀል ቀራንዮ ዝፈሰሰ ደም ንሱ ሚስጥር ሰላም ናይ ምንጭ ሰላም ናይ መሰረት ሰላም ናይ አሜን ደብሩኻት እስከ ደሙልን ንበሉ እስከ አምላክ ይባረክ ስለ ሰላም ደም ፈሲስልና እግዚአብሔር ይባረክ በዚ ደም እዚ እንታይ ኮይና ምስ አምላክ እንታይ ኮይና ታሪክና كمجري مس أملاخ زعرقنا زلو أزي دم زي عند حردا إلكمني أزي دم زي مس فسسة نتاي جيرنا نحنا خا بدو من تاي جيرنا أصدقنا مخنياتو أبت عسران حدا عند حردا أخيتكم ريخ مخلاي كورنتس حاموش فقد عسران حدا نحنا بقول كأملاخ من تخن كوسنا حاتيات زفلت أودع كنا نتاي جبريلو حاتيات جبرو ويد ما رومي سالساي معرف ترى أخينا خا رومي سالساي معرف فقدي عسران حاموشن ده واحد اللي خود قيد اللي هم مستعجزين قال حسابات قد فلكم سلسلة اللي خود راح هو قلت فلني عراي نعو خانة تقدم بتعجز أملاخ التجبر حاتيات يحلف سلسلة حدقو أملاخ صدقكم أنت خرئي بإمنة بدمو ما تعرق غيرو أقوميل ريوه أتدم تاي جبرنا له ما تعرقي شو نحنا خنا أمن كلنا خطينا نخون ريوه لكم فقد عسران سلسلة ترينا كلهم حاتيهم كبر أملاخ سينهم أوكي كلهم حاتيهم كبر أملاخ سينهم بيسوس كريستوس زركب بجام حلاف قراب بخمو بتأجعوا يتصدقوا فقد عسران أربعة ريوه بيسوس كريستوس زركب بجام حلاف بخمو بتأجعوا يتصدقوا حج حلف إلى خيدي رومي حموشة فقد حدا حجينا يتمرت جزء كونت الناس شبكت قبرة قيا خبلي إذا يبارك حسابي جن حزوني أم بارسي بأمنة كابت صدقنا تا كاب قبرنا بأمنة كابت صدقنا إذا صدق جن من شو خامن تايو بتزفسسه دم يسوع كريستوس نصوه دم أبسيسو أبكر ما عمله خمس كربة نقول حتياتنا أنت جيروي أريقوي دم يسوع كريستوس ودو كاب كل حتياتنا عمت أنا حرا جيرونا كبرنا أملاخ يهون أب قدامي بطرس قدامي معرف قد عصر شمونتي كاب تخن تسقون نبرت أبطاتكم سي بمنتاي يكونكم من تعديكم زلهم يلو بورك ويس بمرور يكونكم من تعديكم زلهم يلو بمنتاي دا بخبر دم يسوع كريستوس يكون تعديكم زلهم يلو قويتاي بارخ إذا الدم زين بارتا يجيرونا ينحر دا إلا كاب كل رخصة حرا يجيرو نخلو وتبزعبانا إن حتتو عدا كفيلو زي أبير يبارخ إذا دم زي حجي تايجيرونا هتصدقنا بدون تاجرنا صديقنا بدون تاجرنا صديقنا حجي ازيا قدم من بابي فقد شو من تم نخيت هو غراخن حنا جنا حتى كلنا كريستوس اب كنانا مويتيو امو املاخ اتا فقرونا انا بزي يري الله قتل ورجعته امبارس حجي بدمو انتي مسكونا اسكتقوم لي بمنتاي صديقنا امبارس حجي بدمو مس صدقنا دا كنداي كاب تقطعبو ازينا زين دحني بدم يسوع كريستوس تاي كويناينا صديقناينا حزو صدقي
ኣብ ዘይብሉ ሰላም የለን ጽድቂ ኣብ ዘይብሉ ታይ የለን ሰላም የለን ዳስ ዋይ መጽሓፍ ቅዱስ ታይድለና ጽድቅን ሰላምን እንታይ ገበራ ተሰዓማ ኢሉ ጌታ ይባረክ ጽድቅን ሰላምን እንታይ ገበራ ተሰዓማ ኢሉ ረሲያ እንታይ ይብሎም ሰላም ጽድቅ ተዘይላ ሰላም የለን ሕጂ ረእይዎ ብደሙ እንታይ ኮይና ጸዲቅና ብደሙ ጸዲቅና ሕጂ بدم يسوع كريستوس سلت صدقنا إذا صدق زي مس أملاك أتاجرنا سلام يبونا حجي فقد حدا مبارشي بأمنة كاب صدقنا الوزلو زي أبي يبارك نحنا نزي بكريستوس يسوع أم مسكال كراديو استفدت سمه ناي سلام وعلت بأمنة مستقبلنا يو شعوتاي كوين الله مس أملاك أنت يالله نايلو أبزنا تقرنيانا يحلونا أتول ريكم اللهم Therefore, being justified by faith, we have peace with God through our Lord Jesus Christ. We have peace. Amen. Dobrkat. Hadis turkum ka tariq maqamis amlakh. Salam alonna ila khabruna amlakh yakun. Bamnat silat sadaqna. Inta yallonna. Inta yallonna dobrkat. Salam alonna. Bar. Buu. Salam. Inta khanrakib si. Inta yallo Allah. Naqta'ati. نبؤ ولا ده تسلام أنت خنركب أبراكيت تجبروا مسيلكم صدقي أنت خنركب تصدق بارياني كأ بفلتقة نوزعات أنت خجبري له صدقي مسرتان تايو سلامي صدقي مسرتان تايو سلامي سلام أبزي بلو صدقي أيتبقولني يعقوب 13 شغمنته صدقن سلامن زمدنن حدا يخيد هلاونت صدقي اب هلاونت سلام ስለዚህ ምንጪ ሰላም ጽድቂው ራዩ ነቶም ሰላም ዝገብሩን እትፍረ ጽድቂ በሰላም ይዝርኦም تريوات الله ما بزي نتوم سلام زقبرون اتي فرت صدقي ناي صدق فرة بمنتاي يزرع يلو بمنتاي يزرع بسلام يزرعون سلازي عرقي جريم بار عرقي مسقبره سلام مسقبره انتاي رخيبنا نحنا صدقي رخيبنا بمنتاي بدم سلام جيرو مالت بدمو تاجيرو مالتيو عرق جيرو مالتيو بدمو عرق جيرو خا بدمو صدقي رخيبنا سلازي دم يسوع كريستوس سلاز فسسه انا نسخاتكم من سلام رخيبنا غويتان بار نابي صوعنا نابز سلام زي صوعنا له نابت بدم يسوع كريستوس واغا تخفيلو زمت سلام مس املاك سلام على نسكبل جابير يبارك بأملاك كترعدي أي جباني هجي بأملاك كتشنقو أي جباني بأملاك كتفرحو أي جباني مخدياتو نسو سلامنا أتمسفن سلام سلام جيرو لنا يا أملاك بارك انتاي زبلو اجي أبيرسي شمون بعل انتاي جي أبير سلامي يختمي خيرو جي أبير سلامي أمين دبرخات أملاكنا ناي سلام أملاك أمين ناي سلام أملاك نايزرق أملاك يكون أتخيل أي سلام كأ بمسكال كرانيو زرخبنا يو سلام حد حداوي سلامي تتفيز نبره نحد حد كان مبوني جالن مكساسن نعوزة تفقد ما تجري أب إفسون كلايم عرف نخيدمه فقد 14 تجري لنايو سلام أبن حد حدنا دم كيري أمونغو عليتات أمونغو سبات زنبره عقرقر مفللاي شارنت باسي تجري وي بدم مسكول جيرو أو جدوي زي أبيري بارخ نسو نزوم كلتس حادث جبره نتي أمانغوز ربره خالق ترون زفرسي سلامنا يو أنت آمين سلام بار نجار يكونن سلام كريستوسي آمين ده خسمع كنا تحت يكونن سلام كريستوسي سلام كريستوس زي بلو سفرة سلام يبلون كريستوس زي بلو هيوت سلام يبلون كريستوس زي بلو نابرا سلام يبلون كريستوس زي بلو حدار سلام يبلون سلام كريستوس آمين رخ سمع كريستوس انت لقن سلام الله
كوميل حجي أتوم كل التيلوم زلوا أبزمنهم أحزابن أيهودن أمم قال كال قطرن يري زير رخبهم أتحاد خم رخص دريانتي كرخوا خلوس كم فترة عملة زير رايلو حدا وان حدا أقل قال سبل نيرسي أب إسرائيل أو ينسي أتعي تقتل سبل حقي نمن ترحم تقبلوا نحوى ما يهودا وترحم أما نخلق أبو مسلم تاي تقتلوه زين أنتي كم سبعيري وني مالك تاي تقتل نحوها بر نتي وجن إسرائيل وتعي زخنة كم من تايري ونيم كسعهم أو يوتي ناتهم تايد بحال قبل عليتهم أحزاب تسل نيرو جن نزت سلازة جن تاي جروا يبلنا له تاي كم زقبوري زنقرنا زلوا حراي نو زي كنا حني لعلو سيد كاني حراي حجي أزم زعباتي أحزابن أبو بود حم بعلهم يفيسون كلام معرف كان فقد عسرت حد جميركم تداريكم أنت عينت مفللاي كم زنبر أمونغ أحزابنا أمونغ أيهودني زنتو نحن أنتي كم زنبرنا نساتهم كان أنتي كم زنبرو ده حرقن أنتي كم زقبره نزع أمونغ زنبره كالكالي كتري كالكالي زغونه كتري نيري نزع أفريسو نزع زفرسس أنتي يلوه سلامنا يلوه سلامنا بمنتاي أفريسو نزي بدمو فقر عسرت حموشن حرقيتنا حجي تايز قبرنا نزوم كل التاس أنتي جيروا من بار حادث بجيرومي برسو عركنا قبره أمين دخ سمع بمنتاي برسو عركنا قبره عرك مس أملاخ عرك مس سب عركي إننا قبره كابزوم كل التس حدا حدش سب ما أنت خفتر زراخة بنا عليتنا يكونن ود منيخا عد منيخا يكونن حدا زراخة بنا حدا نجري نسخة تحدش سفي أمين دبرخات تزعب بس أنت يلولو قالت يا شار شاي معرف أتحدش فترتي جزرت زي جزرت هيكون حجيلو جابير يخبر سلازم بار حدش سب ما أنتي كفتر نتتصلي نسخة حقة إزاز بسرعة بسقاو أنت جروا سعيرو قتل بمسقلون نتتصلي بو قتلو نغلت بحادة سقا مس أملاخ أتعرقهم أنت أمين بس عمنا كويس عرف زلوا أتعرقنا دخلكم أتعرقنا تغيرونا مس أملاخ أتعرقنا أيوة ترى تعرقهم نو نحنا نقول لا برتعرقنا بمن تغيرين سجو أمسكال كرانيو تسقيلي تناخيسيو بتتمن تناخيسي جاء بيري خبر نحنا السلام أنت خنركب سي مقصدي نبؤ ورده جابير سلامي يسكبل برخات كريستوس سلامي يبلا أملاخ بارخ جن السلام من تخنركب مقطعتي وريدو مسمن سلام جن حدا مس أملاخ تخلايك من حدا هذا تخل كالقط ري تيرو جابير بارخ سكن حدتكم سلام تبهلو سلام تبهلو جن كم زبلوا نزا سلام زي أبلوا نزا سلام زي كريستوس واقع خفي لله واقع في الله أبيدون فالتينا حماسين سراي أقول جزاي سنحيت قلمله زبال نجر على دي بزوج أما أخل أين فلتونينا هو أبينا عدكم كابي متشكم حتيتناكم نفلت قومت حتاتينا نفلت دين حنتنا قرقن نرد نحنا سدرا بيتو نعملخ دك عدم نقدسان هاجرنا عبسمات بزمن النتزن قرع بزمن النتزن حبن يمان تسقى ما ينبلن كبرنا أملاخ يكون بزغا نقدم يتحاحيزنا دمان خيد كبرنا أملاخ يكون يسوس كريستوس قويتاي يلن عليت يلن يلوكوي قالت يا سلسة 16 تاريخكم سوري 16 جميركم كسا 20 بفلك 20 شو منتن جميركم رأيوه تايز بلنا تبعتاي أنستاي أيهوداوي سرعوي شوا ويسباريا يلن we are all the same through Christ أملاخ بارخ كلنا بكريستوس حدينا أملاخ مسجد حدا خبره يبنا كم ديزبل حدا أنتو خونسي تذهب كان خبري حابكو زها ود باشاي ود قلم اللي يتبل كبرنا حدي
ኣሜን ደብሩኻት ከምኡ ብል ነይሩ ሓደ ኣገልጋሊ ሽሙ ክፅውዖ ይደልኒ ሽወደን ኤውሮጳ ሓደ እምበር ጌራትና ኣንታ ቀደም ስንበር ኣብ ኤርትራ ሲ ይብል ነይሩ እግዚኣብሔር ይባረኽ ክርስቶስ ሓደ ጌርና ተብሩኻት ሓደ እኳ ንሓውታ ክገብረሉ ይክእልኒ ሕጂ ክኽበረሉ ዝኽእል ኣሎ ዲ ማእኸልና የለን እንታይ ኢሉ ዘይተቐበልካዮ ነገር ሲ እንታይ እዩ ኢሉ ካብ ካልኦት ዘብለፀካስ እንታይ ኢሉ ዘይተቐበልካዮ ነገር ከ እንታይ ኣሎ ተቐቢልካ ካብ ትኸውን ዳ ስለምንታይ ኣብቶም ካልኦት እንታይ ትገብር ኢሉ እትኽበር ኣየመልክዕ ዓልና ኩልና ብምንታይ ኢና ንነብር ዘለና እስከ ብፀጋ በሉ ብፀጋ ኢና ንነብር ኣብዛ ዓዲ ብሶሻል እንድሕር ትነብር ኮንካ ፀጋ ከማ እኳ እያ እታ ፀጋ ከማ እያ ኩልና ብሶሻል ኢና ንነብር ማለት እዩ ስለዚ ትምክሕቲ የላን ማለት እኳ ትምክሕቲ የላን ኩልና ብክርስቶስ ሓደ ይንሕራይ ኣብዚ ገይርና ኣሎ ካብ ካልኦት ዘብለፀካ መን እዩ ዘይተቐበልካዮ ኸ እንታይ ኣሎ ተቐቢልካ ካብ ትኸውን ግና ስለምንታይ ከም ዘይተቐበልካ ኮንካ እትኽበር እግዚኣብሔር ይባረኽ ስለ ፀጉኡ እግዚኣብሔር ስሙ ብሩኽ ይኹን ምስጋና ኣለና ኩሉ ግዜ ንዕኡ ኣምላኽ መስገን ስለዚ እምበር ሰላም ኣብ ንሓድሕድና ገይሩ እዩ ክርስቶስ ዋጋ ተኸፊልላ እዛ ሰላም ዋጋ ተኸፊልላ እዩ እምበር እታ ክንገብር ኣይግባአናን እዩ እዛ ሰላም እዚኣ ዋጋ ዕዳጋ ክነእትዋ ኣይግባአናን ማቴዎስ 5:9 መንኺት ሕጂ ንስኺ እናበልና ክንዋጣወጥ ኣይመልክዓናን ኢኹም ክርስቲያን ፍርሓትያት እዩ ንሱ ምውንጃል ንሓድሕድና ክንካሰስ ንሓድሕድና ዓይኒ ክንነቋቆር እዚ ናይ ሓድሽ ኪዳን ፍረ ናይ ደሙ እውን ኣይኮነን ያ ገበርቲ ሰላም ወለድ ኣምላኽ ክበሃል እሞ ፃኒ እንዳሜን ገበርቲ ሰላም እንታይ ተቐበልቲ ሰላም ጥራሕ ዲሕና ክንከውን ዘለና እንታይ ክንከውን ኣለና ገበርቲ ሰላም እዛ ሰልሲ ኣገልግሎት እዚኣ እኳ ኣይደላትና ንሕና ናይ ምንታይ ኣገልግሎት ናይ ሰላም ኣገልግሎት ሰላም ከነውሪ እዩ እግዚኣብሔር ዝደልየና ድሕሪ ታሪክ ኤፌሶን 4 ምዕራፍ እቶም ቅዱሳን ኢሉ ነቲ ግብሪ ኣገልግሎት ንምህናፅ ስጋ ክርስቶስ ኢሉ ሙሉኣት እንትኾኑ እንታይ ነቲ ግብሪ ኣገልግሎት እዛ ኣገልግሎት እዚኣ እንታይ እያ ክገልፀልና ከሎ ኣብ ካልኣይ ቆሮንጦስ 5 ምዕራፍ ፍቅዲ 21 እንድሕር ሪኢኹማ እዛ ኣገልግሎት ዕርቂ ተዋሂባትና ኣሎ ኢሉ ሃዋርያ ጳውሎስ እንታይ ናይ ምንታይ ኣገልግሎት ዕርቂ ተዋሂብና ኣሎ ኢሉ ናይ ምንታይ ኣገልግሎት እዩ ናይ ዕርቂ ኣገልግሎት እዞም ነቢያት ወንጌላውያን መምሃራን ጓሶት 5 ዓይነት ኦፊሳት ዘለውኻ ንምንታዮም ተዋሂቦምና ነዚ ኣገልግሎት እዚ ሙሉኣት ምእንቲ ክንከውን ክንህነፅ ናብ ባእሲ ናብ ምፍልላይ ናብ ሻርነት ናብ ዝርግርግ እንድሕር ኣጓስየካ ኣሎ ኮይኑ ዝጓስየካ ደሎ ቀንዕና የብሉን ምክንያቱ ገበርቲ ሰላም ክንከውን ናይ ዕርቂ ኣገልግሎት ከነገልግል እግዚኣብሔር ነዚ ዝፀግኡ ሂብና ደሎ ነፍስ ወከፍ ፓስተር ይኹን ሃዋርያ ይኹን ነቢይ ይኹን ዝተፈላለዩ ዓይነት ፀጋ እንታይ ኢልዎ እቶም ቅዱሳን ነቲ ግብሪ ኣገልግሎት ንምህናፅ ስጋ ክርስቶስ እትህነፀሉ ማሕበር ኣምላኽ እትህነፀሉ ህዝቢ ኣምላኽ ዝስስነሉ ዓይነት ኣገልግሎት ናይ ክርስቶስ ህዝቢ እነብዝሓሉ ዓይነት ኣገልግሎት እዚ ኣገልግሎት እዚ እንታይ ኢልዎ ኣሎ ካልኣይ ቆሮንጦስ 5:21 ናይ ዕርቂ ኣገልግሎት ኢልዎ reconciliation ministry is ናይ ዕርቂ ኣገልግሎት ይብካ እንደትኸውን 5 ኢለ እዚኣ ኣንቢበያ እንደ ካልኣይ ቆሮንጦስ 5:20-21 ባታን ክትሪእዎ ጥቕሲ ኢለ እምበር ነግረኩም ኣለኹ ኦሬዲ ተሓሳብ እግዚአብሔር ይባረክ ናይ ዕርቂ ኣገልግሎት ተዋሂብና ኣለና ኢሉ ገበርቲ ሰላም ኢሉ ወይ ድማ ሪኮንሳይል ዝገብሩ እንታይ ክበሃል እዮም ኢልዎም ወለድ ኣምላኽ ክበሃል እዮም ብፃኒ ክበሃል ክኾነ ኣይኮነን ድለና ደል ኣብ መንጎ ምባሃልን ኣብ መንጎ ምዃንን ካፈላልይዎ ሰላም ስለ ዝገበርና ይኮንናን ወለድ ኣምላኽ ንኸውን ከምኡ ይኮነ ግን እንታይ ክበሃል እዮም ወለድ ኣምላኽ ክበሃል እዮም እዚኦም ሲ ናይ መን እዮም
ናይ ኣምላኽ ሰባት እዮም ደቂ ኣምላኽ እዮም እዚኦም ካብዚ ምድሪ ዝተፈልዮም ኖ ብኻልእ መንገዲ ካባናስ ካብ ማእኸልናስ ኣይኮኑን ንብልኻ ማለት እዩ ልክዕ ከምቲ ፍቅርኩም ሪኦም ዝበዚ ደቀ መዛሙርተይ ምዃኑ ክፈልጥኩም እዮም ሓደ ነገር ሓዙ መለለይና እዚ ናይ ዕርቂ ኣገልግሎት እዩ ናይ ሰላም ኣገልግሎት እዩ ብጣዕሚ እዚኣ ህኮተኛ ክትበሃል እዚ መለለይና ኣይኮነን በምንታይ ኢና ንፍለጥ በምንታይ መጽሐፍ ቅዱስ ሒዝና ስለ ዝኸድና ምልክትና ናይ ሰላም ኣገልግሎት ከነገልግል ከለና ናይ ዕርቂ ኣገልግሎት ከነገልግል ከለና ኣራይ ከምበልካ ስለዚ ንሕና ኣብ ክንዲ ክርስቶስ ልኡኻት ኢና እሞ ኣምላኽ በኣና ገይሩ ይምዕድ ኣሎ ንሕና ብኡ ጽድቂ ኣምላኽ መንቲ ክንከውን ስለዚ ንሕና ኣብ ክንዲ ኦኬ ተንክፋድ ሓንታ ክስታይ እንታሕቲ ገዝካ ተኣረው ነው ተኣረው ጥራሕ ኢለካ ኦኬ ነቲ ሓጢኣት ዘይፈለጠ ኣብ ክንዳና ሓጢኣት ገበሮ ምስ ኣምላኽ ተዓረቑ እናበልና ኣብ ክንዲ ክርስቶስ ኮይና ንልምረኩም ኣሎና ቀጽል ኦኬ ፍቅሪ 18-19 ኸይድ ሕራይ እዚ ኩሉ እውን ካብቲ በዓሉ ብክርስቶስ ኢየሱስ ዝተዓርቀና ኣገልግሎት ዕርቂ እውን ዝሃበና ኣምላኽ እዩ ፍቅሪ 18 ላትና ክብሪ ኣምላኽ እዩ ኣምላኽ እንታይ ይብና እዩ ናይ ዕርቂ ኣገልግሎት ተዓሪቕና እዩ ግናኻ ናይ ምንታይ ካ ሂብና ናይ ዕርቂ ኣገልግሎት ካ ሂብና ኣሎ ማለት እዩ ስለዚ ንሓድሕድና እንታይ ምንቲ ክንገብር ማለት እዩ ብሰላም ምእንቲ ክንነብር ኣብ ንሓድሕድና ብሰላም ምእንቲ ክንመላለስ ናይ ዕርቂ ኣገልግሎት ለዚ መጀመርያ እዛ ሰላም እዚኣ ኣብ ንሓድሕድና እንታይ ክትገብር ይግባእ እዩ ክትግለጽ ይግባእ እዩ ዝተገልጸ ሰላም ይሃሉ ሰላም ኣምላኽ ምስ መን ኢለው ኣሎ ሰብ ሰላም ኣምላኽ ካልእኸ ምስ መን ይመሲልኩም ሰላም ኣምላኽ ምስ ገዛእ ርእስና እውን ኣለና ግናኸ እቲ ሰላም ኣምላኽ ምስ መን ምስ ኩሉ ፍጥረት ሰላም ኣምላኽ ምስ ኣምላኽ ሰላም ኣምላኽ ምስ ገዛእ ርእስና ንገዛእ ርእስና እውን ክንገብራ ይግባአና እዩ ሰላም እዚ ኣብ ቀጻሊ ክንርኢ ኢና ኣምላኽ ይባረኽ ግን ሕጂ ኣበይ ክወስደኩም ደልየ ኣለኹ እዛ ሰላም እዚኣ ፍረ መንፈስ እያ ገላትያ 5 ምዕራፍ ፍቅዲ 22 አንቢብና ንሎም በዚ ክንውድእ ኢና ኣብቲ ዝቕፅል ክንርኢ ኢና ጽቡቕ ጌርና ጎይታ ይባረኽ ኣንበለ ይብሮ እቲ ፍረ መንፈስ ግና ፍቕሪ ሓጎስ ዕርቂ ዓቕሊ ለውሃት ሕያውነት እምነት ህድኣት ይኣኽለኒ ምባል እዩ ነዚ ከምዚ ዝበለ ዝመሰለ ዝጻረሩ ሕጊ የልቦን እሺ እቲ ፍረ መንፈስ ግና ኢሉ ፍቕሪ ሓጎስ ዕርቂ ዓቕሊ ለውሃት ሕያውነት እምነት ህድኣት ይኣኽለኒ ምባል እዩ ኣብ እንግሊሽ ቀይረለይ تا عركة بالزلاخ تريوا متى دخنة بينها قبرات انجليش تقرينيا تفعه هراي دحان كمبلكم but the fruit of the spirit is love joy تايتو لكم الله تاي سلام حكيدو تا بيس بلولو تعرقي تاي مالتيو سلام فرمنفس انتاي يلو والله سلام سي فرمنفس سلام فرمنفس ناي سغا فري كون اراي سلام فرناي منتايو ناي منفس فري ابانا بمنفس قدوس انفريو فري بسغا سلام كنمتو أين خلنينا سلازي سلام فري منفسي سلام فري نيمتايو
ናይ መንፈስ እዩ ኣብ ሮሜ ሻምናይ ምዕራፍ ተዳሪና እንታይ ዝብለና እቲ ሓሳብ ስጋ ሞት እዩ እቲ ሓሳብ መንፈስ ግና ህይወትን ሕጂኹም ባ ህይወትን ሰላምን እዩ ሪኢኹም ኣለኹም እቲ ሓሳብ መንፈስ እንታይ ኢልዎ ኣሎ ህይወትን ሰላምን እዩ ስለዚ እምበር ካብ መንፈስ ቅዱስ ዝመፅእ ሰላም እዩ እንታይ ዝገብረልና ካብ መንፈስ ቅዱስ ዝኾነ ሰላም እዩ ነዚ ካብ መንፈስ ቅዱስ ዝኾነ ሓሳብ እዩ ነዚ ሰላም እዚ ኣብ ህይወትና ክንፈሪ ዝገብረና እግዚአብሔር ይባርኩም ተባረኹ ናብቲ ዝቕፅል ግዜ ክንከይድ ስለ ዘለና ኩልና ካብ ዘለና እንተስእ እግዚአብሔር ይባርኽ ሙሉይ ሓውና ብዝመፅዩ ፅለየልና የምላኽ መስገን